در بینای ماموری جماعت دهات گلستان ناحیه وسه روزهای شنبه هفته فعالیت کاری جماعت دهات از مجلس نظارتی آغاز می‌یابد. در این جمع رئیسان کمیته های محل و اهل جماعتچگی دهات جمع می‌آیند. خرم شریف و دیرکتور موسسه تسهیلات میانه عمومی رقم هفته تا این وظیفه در وظیفه جانشین رئیس جماعت دهات گلستان کار کرده است. او یکی از زن‌های فعال دهه گلستان میباشد. در برابر وظیفه‌های خدمتی خرما در حیات جمعیتی دهه و ناحیه فعالانه اشتراک می‌نماید. از حوزه انتخاباتی رقم 11 وکیل مجلس جماعت دهات گلستان انتخاب گشتیم. همچون زنی فعال از این جانب در دهه گلستان جماعت دهات گلستان وکیل شده در بین 586 اهالی کار و فعالیت نموده ایستادیم که این هم باشد در وقتی در لازمی کار کرده ایستادیم، چون که ما خودمون سرور یک مقدار رو با عهده داریم. بعدا درباره قانون جمهوری تاجیکستان مسئولیت پدرم در قانون جمهوری تاجیکستان درباره تنظیم جشن و مراسم ها در بین اهالی و خوانندگان همون اهالی کارهای فهماندهی گذرانده ایستاده ایم. عملی نمودن قانون، فهمانیدن ماهیت آن با مردم، اجرای دستور سفارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان، اجرای قرارهای حکومت در محل، امرهای رئیس ولایت و رئیس ناحیه، جماعت‌های شهرک و دهات، تشبث‌های سازنده، آبادکاری‌ها، ساختمان و تعمیر راه‌ها، تربیت فرزندان، پیشگیری ویرانشوی عائله‌ها و جماعت دهات همچون مقامات خوداداری شهرک و دهات سخت وابستگی دارد. این مسئولیت را خرما خوب درک می‌نماید. نمودن قانون و سفارش‌های حکومت و دستگیری نمودن سفارش‌های جناب اساسگزار صلح و وحدت پیشوای ملت جناب عالی محترم امام علی رحمان که چی در آینه نیلگون و چی در سفرهای کاری خود که با اهالی هم صحبت می شود ما نیز سخنهای آن را دستگیری نموده در بین اهالی که ما در آن وکیل انتخاب شده آن را بررسی می نماییم و دستگیری می نماییم. حسنیه نظرعلی در این جماعت دهات آدمی نو است. خصلت جماعتچگی حسنیه را دیده او را به وظیفه جانشین رئیس جماعت دهات گلستان پیشنهاد بودند. دختر جوان با سابقه 4 ساله فعالیت آموزگاری و تجربه خوب جمعیتچگی کاری جماعت دهات را در سمت معنویات با موفقیت پیش میبرد. من وقتی که من رو با نمین از حوزه رقم 4 در دهه مهرآباد به وکیلی انتخاب کردن، نامزدی من رو به معاون رئیس جماعت در آنجا در مجلس قرار رو برآوردند. من نمین از چسله روز 28 ماه مارس سال 2018 معاون رئیس جماعت عاید به معنویات کار و فعالیت دارم. خیلی در اول من به احساسات رخ داده شدم و تمامی همون قانون و کانستیتوسیایی که از طرف دولت و پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت قرار پیشنهاد کرده می شود، ما وظیفه دار هستیم که به تمامی همون قانون و سندهای معیارهای دولتی کار و فعالیت کنیم. اجرای اساسی که قانون از طرف دولت قرار برآورده می شود، وظیفه اساسی ما آن است که ما با تمامی آنها جوابگو باشیم و در وظیفه خودمون در دوام کار و فعالیت نمودن خودمون با مردم درباره همین وقتی که قانون درباره تنظیم انعنه و جشن و مراسم ها برآورده شده است، ما وظیفه داریم که با اینها طرفدار باشیم و تمامی همون سخن‌هایی که از طرف پیشوای ملت رانده می شود ما آنها دستگیری کرده در بین مردم با مردم هم صحبت شده می رسانیم. برای من دشوار نیست، برای چون که ما در حکومت جمهوری تاجیکستان زندگی میکنیم، باید که نه تنها مرد، باید که زنها هم در برای مردها همچون یک فعال جمعیت کار کنیم، چون که قانونی که حقوق زن برابر مرده، ما هم مثل مرده باید کار و فعالیت کنیم. یعنی بندش شما زن از عهده وکیلی
اگر مهر محبت احترام نسبت به وطن باشد البته آزاده کار برآمده میتوانیم. بین مردم در میگردین بین مردم در گشتن چه خیلی قین نیست؟ نه همچون زن اگر به شرط اهالی حرمت نکنه قینه نیکی شلو با چی ما که در بین خلق 22 سال در بین آموزگار شده کار که میکنیم در فکر من که اونقدر قینم نمیتونه چون که ما در بین خلقیم با خلق همراهی. میگن که شاعری بزرگ گفته است که در جوانی آرزو کردن رواست، آرزو را زیر پا کردن خطاست. من آرزوی آن را دارم و هرچند که جوانم باشم کوشش میکنم که به قدر امکان پذیر در بین خلق آید به انمین گفت و شنید آید به صحبت نمودن در بین جامعه با مردم کوشش میکنم و وعده تنتنوی میدهم که هرچند اگر جوانم باشم از عهده کار و فعالیت خودم برایم. ما در بین مردم در غمش هم هستیم، دردش هم هستیم، در شادی و خرسندیش هم هستیم. اگر نه هر روز در وقتی لازمی که بیکار شدیم که سر به سر میشه میپرسیم احوالی که چی حال دارین. خب به قدر امکان در بین خلق کار فعالیت داریم. خب ما عرضه هستیم که بخوایی نخوایی پدر مادر برای فرزندش مکتب میاد دوی مود قطعی کودک شما را همچون وکیل انتخاب کنندگاتون میشناسن؟ بله میشناسم، میدونم که من وکیلم. وقتی که وکیلی در انتخاب کردم که همه آواز زیاد هم در همون 4 نفر ما گرفته بودم برای که همه فکر میکرد که چون که به خلق به وطن بچه 20 سال استاژ کاری 20 سال سابقه کاری داشتیم با کودکان که کار میکردیم همه پدر مادر رو نه میشنم. حالتهایی می شود که آدم در کار و فعالیت خودش تنقیصی کشد از سببی که خیلی من جوان هستم یکی کوشش میکنم نه آنقدر تنقیصی نمیکشم و یکی حالتهایی می شود که اگر نفهمایی می شود اگر چی می شود از کلانترها میپرسن کوشش می نمایم که از این تنقیصی برایم. خب بسیار وقت برای نمی اویلو قطعی چی میشن میام پیش میگن معلومه خود جماعت کار کرده او فکری وکیلی من نمیکنم باشم فکری جماعت کار کردم با راه رویش برای نشانشون میتیم با قدر امکانی که از داشت میبریم نشانشون میتیم که چیکار کنیم باید که چیکار کنیم که ما همی در اویله وقتی که آنها شخصا ما رو انتخاب میکنن با وکیلی یعنی با آرزوی آن میکنن که ما دستگیرنده آنها باشیم. من باز میگویم که هرچند جوانم باشم کوشش میکنم که در وقتی که مرا از در مجلس وکیلی انتخاب نمودن چی از وضعیت اولوی باشد چی از در کدام حالتی که تنقیصی کشن من کوشش میکنم که آنها را دستگیری نمایم. حسنیه در اوله زیایی به کمال رسیده است. از پدر و مادر تربیت خوب گرفته خواهش دارد که در تربیت نسل نورس و جوانان حصه سزاوار گذارد. در بین جوانان هستند که جوانان بسیارتر به تروریسم، اکستریمیسم و دین‌های افراطگرایی شامل میشوند. من کوشش می‌نمایم که با آن جوانان هم صحبت شده یا اینکه کوشش می‌نمایم که با یاری با دستگیری کلانتران یعنی که با دستگیری حکومت سر راه این جوانان را گیریم که از خطرهای بد امین داشته باشند. حسنیه آرزو دارد که دنیا تنج و آرام باشد. ظهورات نامطلوب جهان امروزه تروریسم و اکستریمیسم را محکوم نموده اوید این موضوع بین جوانان کارهای ترغیباتی می‌گذراند. او اهل جماعتچگی را دعوت می‌نماید که در این سمت بی‌طرف نباشند. بسیارتر جنجال‌های بین اولوی من بسیارتر در بگیم که می شود لحظه هایی که بین زن و شوهر یا که بین کلین و خشتامن نفهمایی ها می شود من بسیارتر به آنها دستی کمک می رسانم و کوشش می کنم که آنها را از وضعیت بد یعنی در راه راست یا اینکه در زندگی را مستحکم گردانیدن دستگیری می نمایم. در جماعت دهات گلستان به مثل خورما و حسنیه زنان فعال که ساکنان را به کارهای آبادانی و سازندگی جلب می نمایند شمارهشان بسیار هستند. در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 59 دهه مهرآباد
раҷамо аз ҳамин гуна занҳо мебошад. раҷамо омӯзгор шуда кор мекунад. дар баробари тарбияи шогирдон дар корҳои ҷамъиятии деҳа пешкор аст. корҳои ободонии деҳа бо иқдом ва ташаббуси ӯ анҷом дода мешаванд. در قانون کنستیسیونی جمهوری تاجیکستان مثال چی حقوق زن و مرد همه وقت برابرند. این قانون قبول کرده شده است. برای همین ما فرق ندارد که ما زن هستیم مرد هستیم، باید همه یک جا برابر حقوقیم، یک جا یک خیل کار کنیم. ما چنانکه که میبینین به همراهی مردان همچون در وظیفه های مردانه همچون آموزگار هم باشیم، با جانشین کار کردیم، عرب و همچنین مدت چند سال جانشین کار کردم، باز همچون وکیلی مثال مردمی ها کار کرده ایستادیم که در با زنها مسئولیت میدیم. اینم برای چنین که گفتن امسال 2018 همچون سالی رشد سیاحی و هنرهای مردمی است، با زنها مسئولیت دادیم. زنانی که مثال کم قضاوت هستند، آنها سطح زندگی آنها پست هستند، آنها میتونند که در خانه ها مثال هنرهای خود را چکنند و از آنها انداز چی گرفته نمیشه، در بازارها برده سودا کنند. این هم یک پیشروی هم جمعیت هم عائله آنها است که یک باز عائله آنها را به صفی باز پیشتر میبرد، از کم قضاوتی از خفایی باز آنها به پیش میروند. ما اولا شکرانه استقلالیت میکنیم و شکرانه جناب عالی میکنیم که اینقدر زمان اینقدر دوره خیلی گفتین دوره معاصر با اینقدر تنجی و آرامی، اینقدر انشاءات ها، اینقدر بردباری ها، اینقدر چیزهایی که از ما میبینیم ممکن که در دوره شوروی ما رو ندیده باشیم. همه این با پیشوای ملت اساسگذار صلح وحدت جناب عالی است. همه این با قدم مبارک او و فیض استقلال است که ما اینقدر آزادی و آبادی را دیده ایستاده ایم. در این مؤسسه تعلیمی همراه رجمو گلرو زنی فعال و تشکیلاتچی است. با پیشنهاد و دستگیری او با جلب ساکنان ده میدانچه ورزشی مکتب همین سال تعمیر و از نوسازی کرده شد. برای زنها اگر که کوشش غیرت کنیم قینی نداره. اما از سال 2015 به پیشنهاد یکم خلق ماکیل می دهه می رو چیدگیم هم خیلی درس هم به زنها پیشنهاد کردن صحبت ها میگذارونیم، جمعیت ها میگذارونیم در هر یک خانه، هر یک جماعت. دویر با آبادانی همه دیه راسته ها تازه کردن گل و گلکاری ها کردن پیشی خانه ها. خیلی صحبت ها بسیار گذراندیم با سیاستمدار پیشوای ملت اساسگذار صلح وحدت جناب عالی امام رحمان. امسال که سال 2017 سال رشد سیاحی 2018 رشد سیاحی اعلام کرده است. ما یک گروه زنها رو در هم دیه جمع کردیم با آنها صحبت کردیم. آنها این پیشنهاد رو قبول کردن. با هم کیبانوگری رو نشون دادیم، هم دختان رو و هم بافتن رو و هم صحبت کردیم. دختان ها شغوان شدن، در یک خانه اجاره گرفتیم. اینا قراق کردن دختان شیروز دوزی، شیروز توقی، کرتا دوزی و جوز عروسی کرپچه دوزی رو دختان. یعنی شما متحد کردین؟ آنها با همی صحبت گذراندیم، آنها قبول کردن. وقتی که وطن خود را دوست داری، محبت به وطن داشته باشی، محبت به همون پیشوای ملت، پدر ملت داشته باشی، همه از اودای همه چیز ما برآمده میتوانیم. چون که ما وطن خود را دوست می‌داریم، برای مردم خود خدمت می‌رسانیم. خیلی مشکلی ممکن باشد. ما همچون حاضر در عائله، شخصا من هم کاری عائله و هم کاری دولت کم و بیش ما شب یا سحر بر وقت کاری عائله رو با آخر می‌رسانیم، باز با کاری مکتب بس کاری دولت رسپار می‌شویم. نه، اگر کوشش غیرت باشد قینی ندارد. اگر غیرت باشد، مهر و محبت، ذوق، استعداد باشد، هیچ وقت قینی برای زن ندارد. ما هم حقوق زن و مرد یک است در دولت. ما کوشش میکنیم که یگان حصه خردی هم باشد در این جامعه به دولت خود حصه که کمی هم باشد گذاریم. تربیت هرچند فرزند هم باشد، خانه و کیبانوگری خانه باشد، باز کوشش میکنیم که در دولت کمی باشد خدمت خود را گذرونیم. ما همچون مردم به ما باور کردن، ما را آواز دادن. یک 500 نفر خودی مثال شخصا ما را آواز دادن، به ما باور کردن. ما باید با اونها هم وقت هم صحبت باشیم، از حال زندگی و مثال چیزها رو با خبر باشیم. یعنی هر وقتی که پیام جناب عالی میگذرند ما با اونها هم صحبت میشویم. یعنی با خوری میگذرانیم، با اون میگیم که همین خیلی این خیلی کی غمخوری پدرانه جناب عالی رو ما گوش میکنیم و اونها باز رفته همین خیلی غمخوری او رو سخنان اونها رو میرسونیم.
ҷомеа ба қадри чунин шахсиятҳо мерасад. ташаббускори гулрӯ ва раҷамӯро дида сокинони маҳалла онҳоро намояндаи худ вакили маҷлиси ҷамоати деҳот интихоб намуданд. гулрӯ ва раҷамӯ худро занони муосири ҷомеа мешуморанд. зани ҳозиразамон бояд ҳама тараф чолок бошад, босавод бошад. чунки мо ба тамоми давлатҳои ҷаҳон ҳозир робитаи дӯстӣ дорем. ҳама вақт аз он ҷумла ба қалъаи ҳулбуки мо аз тамоми мисол гӯшаи канори дунё, яъне меҳмонон сайёрҳо меоянд, дар инҷа сайр гашт мекунанд ва мо ба онҳо вомехӯрем. бояд ҳама вақт мо тайёр бошем барои аввало меҳмонгузаронӣ ва боз ба онҳо ҳамсӯҳбат шудан. занҳои давраи шӯравии ҳозиразамон хеле фарқият мекунад. асос духтарони деҳае ки мо дар давраи шӯравӣ духтаро кам буданд ки ба хонданӣ мерафтанд. ҳозирада занҳо падару модаро хеле фаҳмиданд ки чӣ қадар хондани зан хубӣ дорад. духтарҳояш ҳози муаллима омӯзгор духтарҳои моро чӣ қадар донишашро наста ки ман духтарамо ба фалон ҷо хонданӣ роҳӣ мекунам. ман рафтаму аз ҳамин аттестатсия гузарад духтари ман ҳамин тест гузарад. мо ҳам кӯшиш мекунем. ин мо хурсанде ҳастем ки падару модарон имрӯз гӯя аз як хоб ғафлат бедор шиданду духтарҳояшро 1-2 сол пеш мегирифтанд. ана ҳозир омада ба мо сиёсат мекунад ки дониши духтари моро диққат битен. мо духтармо хонданӣ ин бисёр хурсандем. бифаҳмем ки боз ҳам духтарҳо пештар раванду сафи духтарҳо дар донишгоҳ зиёд бошад. вақте ки мо зани муосир набошем, бо дигарон мисол ҳамсӯҳбат набошем, аз дигар давлатҳо огоҳ набошем, ва фикри ман ки зани муосир шуда наметавонем. гулрӯ ва раҷамӯ дар давраи таътили тобистонаи мактабиён дар рухсати меҳнатӣ бошанд ҳам аз мардум дур нестанд. роҳҳои ҳалли мушкилотҳои дар деҳа мавҷуд бударо бо ҷалби соҳибкорон ва худи сокинон пайдо намуданӣ ҳастанд. мушкилоти ҳами деҳаи меҳробот ҳама медонад ки мо аз об танқисӣ мекашем. оби нӯшокӣ ҳам ҳаст, оби чорво ҳам мо хеле танқисӣ мекашем. занҳоро бисёр суҳбат мекунем ки дар назди часкаи ҳавлетон ягон галкорӣ кунем, мега об нест. аммо бошад ин мушкила бо ба тариқи ҳамин суҳбат ҷамъ шидем. мардҳое ки камтар яду хати обгузар оварда буданд, маҳмудҷон ҳусейнова ва ҳамин соҳибкор овмо кашиданд, муминов раҳим овмон овардан. хай ба оби нӯшокӣ таъмирмо кам мекунем, вале ҳамин оби камтар агаро чун камӣ мекунад. хай ишам ба рӯзои наздик ҳалшаванда ҳай. бо гулрӯ ва раҷамӯ хайру хуш намуда аз деҳаи меҳробот ба ҷамоати шаҳраки ҳулбук меоем. ин қаҳрамони гузориши мо Саодат Одинаева мебошад. Саодат нуқтаи назари худро дорад. ӯ вакили маҷлиси ҷамоати шаҳраки ҳулбук, вазифаи ҷамъиятиаш раиси кумитаи маҳаллаи ба номи Бобоҷон Ғафуров мебошад. зани ҳозиразамон бояд маълумотнок бошад, хондагӣ бошад, кори фаъолията бидонад, тарзи роҳбариро битонад, дар байни ҷомеа гап зада битонад, халқа ба суханҳои худаш ҷалб карда битавонад. хай аз нигоҳи ман ҳамин зане ки дорои маълумоти олӣ асту дорои тари тактикаи роҳбариро метавонад чӣ мекунад, ҳамн зани муосир шуда метавонад. агар кора тавонӣ душвор нест. агар дар ҳамн кор дилчаспӣ дошта бошӣ, дар ҳамн кор аз таҳти дил кор куниву чӣ бошад, хеле душворӣ намеорад. вақте ки аз ягон кор ҳаросидиву дар мисол ягон кор чӣ шид, хел шуда ба сиёсат дохил шуда наметавонад. Саодат Одинаева барои иштироки фаъолона дар корҳои ҷамъиятӣ бо ифтихорномаҳо сарфароз гаштааст. ӯ худро зани муосир шуморида занонро даъват менамояд ки тавассути корҳои ҷамъиятӣ ташкили ҳашарҳои дастаҷамона муҳити зистро тоза нигоҳ дошта дар ҷомеаи шаҳрвандӣ саҳми худро гузоранд.